القناة الحاضرة معنا، الحاضرة بكاميرتها السوداء الحزينة على واقعة كربلاء التي تهمس بإذن كل متلقي للشعر الشعبي العراقي حتى أصبحت همسات. لغاية الآن اليوم 17 صفر على ما أعتقد، مو شبابنا؟ لغاية الآن الإخوة المسؤولين على حساب أكثر المحافظات دخولا إلى كربلاء قد أعلنوا إلينا اليوم الأرقام الأولى، جزاكم الله خير جزاء، أرجو الاستماع لها. الأرقام الأولى لأكثر محافظة قد دخلت إلى كربلاء المقدسة لغاية الآن، منو تتوقعون؟ ناصرية، بصرة، بغداد، كل محافظات العراق. تعالوا معي لنرى ماذا أعدوا لنا الأخوة في حساب أكثر المحافظات دخولا إلى كربلاء. فتبين أن محافظة النجف هي الأكثر دخولا إلى كربلاء المقدسة، لأن الأموات والأحياء قد أتوا لزيارة أبي عبد الله الحسين عليه السلام. أرادوا حساب أكثر المحافظات دخولا إلى كربلاء، فتبين أن محافظة النجف هي الأكثر دخولا إلى كربلاء، لأن الأموات والأحياء قد دخلوا إلى كربلاء المقدسة وأتوا لزيارة أبي عبد الله الحسين عليه السلام. مو بس العدل متعني للحضرة، إجا مشاي حتى النايم بقبره. والله وراي شعراء، فدوى أروح لك. خادم لك، تاج الراس، تاج الراس، تاج الراس، تاج الراس. أرادوا حساب أكثر محافظة دخولا إلى كربلاء المقدسة، فتبين أن محافظة أرادوا حساب أكثر المحافظات دخولا إلى كربلاء، فتبين أن محافظة هي الأكثر دخولا إلى كربلاء. لماذا؟ لأن الأموات والأحياء قد أتوا لزيارة أبي عبد الله الحسين عليه السلام. مو بس العدل متعني للحضرة، إجا مشاي حتى النايم بقبره. الآن لازلنا نقدم المبدع تلو المبدع والحسيني تلو الحسيني، ذلك الأمير الذي في قوافيه نحلق ونطير وفي سماء الإبداع. لازلنا نستنشق هواء المبدعين المتألقين ونستقبل المبدع الآخر أمير الفتلاوي. مرحبا ومحيا بذكر محمد وآل محمد. الحضور الكريم، السلام عليكم ورحمة الله وبركاته. عظم الله لكم الأجر ورزقنا الله وإياكم زيارة وشفاعة الحسين. إن شئتم أن نبتدئ، صلوا على محمد وآل محمد. القراءة الأولى: لسان حال أول سهم رماه عمر بن سعد نحو خيام الحسين وقال: أخبر الأمير بأني أول من رمى معسكر الحسين بسهم. فالسهم عند وصوله للخيام يقول: مدنك جيتهن مثل اللي قد ديان. الله الله، مدنك جيتهن مثل اللي قد ديان، تضيع اجدامه منا ويحس ماكو لسان، خيم ما تنحزر بالصا ظهر شلال. الله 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 الله، مدنك جيتهن مثل اللي قد ديان، اجدامه تضيع منا ويحس ماكو لسان، خيم ما تنحزر قصه ظهر شلال، جستهن واستحن حد نقع عود ولان، المهم طبيتهن طبت حرام البيت، المهم طبيتهن طبت حرام البيت، كل ما ترجف ايده يرسم سجان، وزينب صاحت بوجه المخبر ضيف، زينب صاحت بوجهي المخبر ضيف، قلت لها المخبر كاتل وجوعان، صاحت يا هلا الحر سهم حلق الموت، السهم الراحة من تبدي الزلم ينهان، الرماكل صوبنا مثل القزح، كل ما ثقل حكي المطر ينحني ويطلوان. الله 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 الله، الرماكل صوبنا. خادم مدنك جيتهن مثل اللي قد ديان، اجدامه تضيع منا ويحس ماكو لسان، خيم ما تنحزر قصه ظهر شلال، ضقتهن واستحن حد نقع عود ولان. المهم طبيتهن، طبت حرام البيت، كل ما ترجي في ايده الرسم سجان. وزينب صاحت بوجه المخبر ضيف، قلت لها المخبر كاتل وجوعان. صاحت يا هلا الحرسه محلق الموت، السهم الراحة من تبدي الزلم ينهان، الرماكل صوبنا. صاحت يا هلا الحرسه محلق الموت، السهم الراحة من تبدي الزلم ينهان، الرماكل صوبنا مثل القزح، كل ما ثقل حكي المطر ينحني ويطلوان. تفضل تفضل خوش زاد الوحي قارع ليه، الدعاء ما يشمعه غمس بقران. تفضل خوش زاد الوحي قارع ليه، الدعاء ما يشمعه غمس بقران. تفضل خوش زاد الوحي قارع ليه، الدعاء ما يشبعك غمس بقران. لا تخجل العين شبيتها على الطيف، دامك صرت نار تحمل الدخان. قلت لها اخوتك قالت حديد السيف، قلت لها اخوتك قالت حديد السيف يلمع من تضرب المطرقة بسندان. لا تنشدنا عنهم طبع اخوت افعال، الما طايح بجامع طايح بميدان. لا تنشدنا عنهم. قلت لها اخوتك قالت حديد السيف يلمع من تضرب المطرقة بسندان. لا تنشدنا عنهم طبع اخوت افعال، الما طايح بجامع طايح بميدان. اللي يسكت مو جبان، اللي يسكت مو جبان، والله ساكت عاش. الحكي ورقة اعدام الغية الغرقان، اللي يسكت مو جبان، الضوء ساكت عاش. الحكي ورقة اعدام الغية الغرقان. خيام شبابهن، خيام شبابهن سبق جنح جبريل يخوفن سهم لو جعجعت فرسان. خيام شبابهن سبق جنح جبريل يخوفن سهم لو جعجعت فرسان. تراب الطف عمى من الدم البدينا، تراب الطف عمى من الدم البدينا. بشر شلنا استماتت دمعة الدفان، اللي يقرا السادنا تنذبح فوق القاع، بس يسمي تطلع صورة الرحمن. ترى ميلة الهودة شلمت الله وياك. الله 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 خادم الله يسلمك. ترى ميلة الهودة شلمت الله وياك. بعد شلة ابو داعش فوف يا ذرعان. مرات النصر، مرات النصر يا سهم للمقتول، مرات النصر يا سهم للمقتول. المنجل منجل، الريحان ضل ريحان. مرات النصر يا سهم للمقتول، المنجل منجل، الريحان ضل ريحان. المصيبة دوم ننقل حبر للتاريخ، المصيبة دوم ننقل حبر للتاريخ. ترى ميلة الهودة شلمت الله وياك. بعد شلنا ابو داعش فوف يا ذرعان. مرات النصر يا سهم للمقتول، المنجل منجل، الريحان ضل ريحان. المصيبة دوم ننقل حبر للتاريخ، وللمجهول ناسك تنسب العنوان. ولا قلت لك تفضل تظن خوفا؟ لا، القصد يقرا الوزن لا عزب الميزان. ولا قلت لك تفضل تظن خوفا؟ لا، القصد يقرا الوزن لو عزب الميزان. لو قل لاخوتي، لو قل لاخوتي راسك جزء الصيوان كان ردوك شتله العالم النسيان. لو قل لاخوتي راسك جزء الصيوان كان ردوك شتله العالم النسيان. واحنا بكيفنا، احنا بكيفنا نغمض عطش للماي، احنا بكيفنا نغمض عطش للماي. الماي اول عذر للفاطر برمضان. رد لصاحبك، رد لصاحبك، قل للبشر نوعين، المشبجد من الشمر يتعثر بسلمان. صلى على محمد وآل محمد.